وطن عزیز ءِ دفاع ءِ واستہ وتی جان ندر کنوکیں شہید ءُ غازیاں سلام پیش کنگ ءِ واستہ تیوگیں ملک ءَ مروچی یوم دفاع جوش ءُ جذبگ ءَ گوں برجم دارگ بیگ ءَ۔ تیوگیں ملک ءَ یوم دفاع ءِ موہ ءَ روچ ءِ بندات توپانی سلامی ءُ مسیت ءَ دعایاں گوں بوتگ۔ مزار قائد ءَ گارڈ ءِ بدلی ءِ پرمڑاہیں مراگش بوتگ۔ مروچیگیں روچ 12 ستمبر 965 ءِ جنگ ءِ یات دلائینی، وہدے بزدل دشمن نیم شپ ءَ میان استمانی سیمسر پار کتگ ءُ پاکستان ءِ سرا ارش کتگ، بلے پاک فوج ءِ ورناہاں دشمن ءِ اے کارپد بے سوب کتگ۔ پاک فوج شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا یوم دفاع ءِ درگت ءَ آرمی چیف جنرل عاصم منیر ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ 3 ستمبر ءِ روچ مئے قوم ءُ عسکری راجدپتر ءَ باز ارزشت داری۔ پاک فوج ءِ ہما بہادر افسر ءُ ورناہاں سلام پیش کناں کہ آہاں ملک ءِ ہاتر وتی جان ندر کتگ۔ عاصم منیر ءَ گوشتگ، فورسز ءُ قانون نافذ کنوکیں ادارہانی کوشست ءَ چہ مروچی پاکستان محفوظ ایں۔ یوم دفاع ءِ درگت ءَ مزن وزیر شہباز شریف ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ افواج پاکستان ءَ 6 ستمبر 1965 ءِ ارش ءَ دشمن پروش داتگ۔ مسئلہ کشمیر خطہ ءِ قیام امن ءُ دیمروی ءِ راہ ءَ مزنیں آڑوکی یے۔ آئی ءَ گوشتگ، کشمیر ءِ بہر ءُ بانگ برصغیر ءِ ناسرجمیں ایجنڈا یے، ایشی ءَ کشمیری مہلوک ءِ امنگانی ردا گیش ءُ گیوار بوگ لوٹیت۔ یوم دفاع ءِ درگت ءَ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ یوم دفاع اے عہد ءِ تجدید ایں کہ ما وتی عظیم شہداء ءِ قربانی ءَ رائگاں نہ کنیں۔ یوم دفاع ءِ موہ ءَ وتی کلوہ ءَ آئی ءَ گوشتگ کہ 6 ستمبر اجتماعی قومی جذبہ عزم ہمک وہد ءَ برجاہ ایر کنگ ءِ درس ءَ داں۔ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ قیام پاکستان بگر داں مروچی مئے بہادر فوج ملک ءُ قوم ءِ ہاترا لازوال قربانی دیگ ءَ انت۔ کوئٹہ ءَ کونگو وائرس ءِ دگہ دو کیس رپورٹ بوتگ انت۔ بنشون ءِ ردا کونگو وائرس ءَ چہ اثرمندیں نادراہانی سیادی چہ کوئٹہ ءُ لورالائی ءَ۔ روکیں سال ءَ کونگو ءَ چہ اثرمندیں نادراہانی کچ 26 ءَ سر بوتگ، چوشکہ کونگو وائرس ءَ چہ پنچ مردم بیران ہم بیتگ۔ کوئٹہ ءِ رودرکتی بائی پاس نزیک ءَ ناشناسیں مردماں ایگل اسکواڈ ءِ اہلکارانی سرا تیرگواری کتگ۔ پولیس بنشون ءِ ردا ناشناسیں مردماں تیرگواری کتگ، چوشکہ تیرگواری ءِ آسرا ایگل اسکواڈ ءِ یک ورنائے عنایت اللہ ٹپی بیتگ۔ ٹپی بوتگیں اہلکار اسپتال ءَ برگ بیتگ، چوشکہ پولیس ءَ پٹ ءُ پول بنا کتگ۔ کوئٹہ ءَ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءِ مشیر زالبولانی دیمروی ءِ محکمہ ڈاکٹر ربابہ ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ کمشنر انسٹیٹیوٹ آف ویمن چیئرپرسن فوزیہ شاہین ہم ہوار بوتگ۔ اے نیام ءَ سروزیر ءَ گپ ءُ تران کنان ءَ گوشتگ کہ زالبولاں زند ءِ ہمک پڑ ءَ موہ دیگ ءِ واستہ پرعزم ایں۔ چین ءَ کاشگر ءَ چہ پاکستان ءِ تیاب دپی دمگ گوادر داں چین یورپ مال بردار ریل سروس ءِ توسیع ءِ تجویز داتگ۔ گوشتگ، کاشگر ءَ چہ گوادر داں ریل نیٹ ورک بوت کنت، ایشی ءَ چہ چین ءُ پاکستان ءَ دوئیناں نپ رسی۔ گوادر پرو ءِ ردا پاکستان بی آر آئی اقتصادی تکتیر ءَ چہ نپ چست کت کنت، انچو کہ چینی کمپنی چین ءِ شہر کاشگر ءَ چہ پاکستان ءِ شہر گوادر داں چائنا یورپ فریٹ ریل ءِ توسیع ءِ تجویز دیگ ءَ انت۔ الیکشن کمیشن ءَ انٹرا پارٹی کیس ءَ پی ٹی I ءِ چاریں متفرق درخواست رد کتگ انت۔ الیکشن کمیشن ءِ ممبران نثار درانی، شاہ محمد جتوئی ءُ جسٹس اکرم اللہ ءِ سرا ہواریں سے باسکی بینچ ءَ نبشتہی فیصلہ شنگ کتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ پی ٹی I ءِ نیمگ ءَ چہ دزبندی کنگ بوتگ کہ ایف آئی اے ءَ اشانی ہما فائل ءُ کمپیوٹر زرتگ انت، آہاں واتر کنگ بہ باں۔ الیکشن کمیشن ءَ وتی فیصلہ ءَ گوشتگ کہ پی ٹی I وتی فائل، کمپیوٹر ءُ دستاویز ءِ واتری ءِ واستہ ہمگرنچیں فورم ءَ چہ رجوع بہ کنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مثبت رجحان گندگ بوتگ۔ اسٹاک ایکسچینج ءَ 79,000 ءِ حد بحال، جبکہ ڈالر ارزان بوتگ۔ کاروبار ءِ بندات ءَ پاکستان اسٹاک ایکسچینج 286 پوائنٹس ءِ گیشی بوتگ، شپد 100 انڈیکس ءَ 79,149 پوائنٹس ءِ سرا ٹریڈ کنگ ءَ اِنت۔ زانگ بہ بیت، گوستگیں روچ ءَ بیپار ءِ گڈسرا 100 انڈیکس ءَ 15 پوائنٹس ءِ گیشی ءَ چہ 78,863 پوائنٹس ءِ سرا بند بیتگ۔ دومی نیمگ ءَ انٹر بینک ءَ ڈالر ءِ نہاد ءَ معمولی کمی بوتگ۔